А он как узнал? Кия это же кому сам сейчас на? А, ман, то же кия. Заданги, да. Дальше. А я хедет буртанги. Так. Мачи мегу, мисал, ма омадам, эфир. Барой хати, ам бародарей то же, мисал, не только бародарей то же. А мы капуэ, кима добрый то же, кисал, гуфтагим, кимисал, ягон капи хато, гуфтагим, ягон аккурат, когда бушам. Ма хедем лично, бахши ме просто, ма я хар як донаму одаме ки, ма аккурат ме, мисал, шнавитагиям. А бахшиш ме просто лично, мисал. Бад, да борай, мисал, гимн, ма бахшиш публично пърси да бъдам. Лекем, мисал, хаст одамо, яки нау дидан видео ра, поли мисал, нами донил, ки мисал, ма бахшиш пърси да бъдам, бо такро мекнам. Бару гим, ма бахшиш пърси да бъдам, бо бахшиш ме просто. Ма хъдам хаму розмара, но мусам хаму бегаж да джиф да бъдам, ма пакаш да ефира кадам бахшиш пърси да бъдам. Ма бегаж да вапши шау хом на бурда бъдаже. Бад, Ислам. Публично мехом, публично, самое главное, публично мехом, мисал, ма як бар удара, кьоз на хамиджай, ма удар ша аккурат када бутам, и не бюджет на бар удар. Аминов, бар аккурат када гей. Аминов, ну дальше. Муниз, Аминов Муниз. На ей сор медиа ра аккурат када гей. Не ладно, что надо, Бат Аминов Муниз, самое главное. Ма очеша хыдым аккурат кадам, лично ма йодым аз да эфири Саша бдем очеша аккурат кадам. Ма марда бэр уфтым ким йон бахш мэпс макай хыдыд, шой дай, омадым дас че чыхдым бахш пэрс мэ гуфтым макай бахш яка джон бахш. На бахши хай мисол хол, мисол хак дори на бахши бары ки, ма кудаг мисол бяхли кадам, хэстым модаря казгэр эсэл. Гич када неприятный вахти модар там и разна конечно мисол, мадам шум, мадам хар як монда. Ма омадым яка публично мисол, бо мэгум да хама ишмок, ма мэгум да хама ما با کلام میگم که اومدم بخشی پرسیدم برای یک مامو پروم که مثلا می رقص بوز میکنم دیم برای امی اکم اخورت کردن که مثلا سامه گلاونی تیمو زمی اخورت کردن برای سراخونی درد برو من برای سراخونی برای سراخونی میگم ما مثلا در ایفیرم های عدسه سراخوندگیم یه خیل آدم ها در سخ رسدگی در چوست های ویرشون مثلا سخ رسدگی های Дошто голи када ги ом раз каде сам, ето не па... Хъшон, мисъл на фори, чон ки ма сурах он, дъм ек харшон, кад ки... Йо ки фан бидан ки ма мисъл ислома, йо ки пас мезам хели фигр када бушан ангар. Ма бахш ми пърсен бара ем сурой хонда ги мисъл ки, агар хато фан бидан бушан шмо. Йо ки махсет сурах хони ма бад набуд, ко махсет сурах хони ма... Ай ма хоиш кадан ки сурай юси не бхон, ай ма хоиш кадан сурай бхон ма хонда. Бата ам хали формой педики ме пуши сурай ме хони? Ба у формой сурах хонда ги сма. Эй, гушко гаки мара, эй, мара гушко. А Амиру Зибурат, эй, а Амиру Зибурат, шко нам эки не дига? Амиру Зибурат... На ханди да габза, сука, бля! Амиру Зибурат, ма... Ну, ма, вах не ханди. Амиру Зибурат, ма... Вадам этим, ма мардак бари, вадам этим ки... Ма вадам этим мардак бари ки, мисал, яго рахсы бози дига нам викну. И сайт ма скорее всего обычный, ранг обычный сайт вообще сура, то обычно мы чушь обычный. Там он бафигром. Чхля обычный мешает. Ай хамиру зибора. Обычный сура, обычный сура. Ты раф таки айджа озмирай, бахшиш персидести. Ты да пей шанкас бахшиш персидаги. Бо бахшиш персидести, озмирай, агар бо кади. Агар ма кадам ма кунте последний тарин, одам ами акара хыдам адресом метам, то хона, то любой чему метам. Ты чьи ма кунте касам хурдеси, ты бля и так бля никто и... Ма фамид, ма просто мне ами акадам ма хамай адресом метам, агар я бор ма гуфтунку, ами дуз бьё валлохи касам бьё да друй хона мара тит питкам бзам бакыш, агар ма кадам ами кора. Ма мисол мардак словен валлохи я чи гуфтунку, мисол ма несмотря на характер, несмотря гон кору болу, неки ма мисол реально, одам ясам ки гапа гуфтум мекам кора. Ма да хыдам лично, да ты метам ама адресом, ма да хыды толка метам. Мано ми ходо як сурат, як чизин нажома да чизин. Валлохи бе да дуни хона мара тит питкам кыш. Ма ме гунки ма сум... Валлохи вал... Хыдо ра давай дай на кыл. Реально мисол ма касам хурдум. Вахте ки касам ме хрен бо кортан, ме кинен и хай куру ра на кинен. Валло касам хурдум ака да пеш хыдум. Адрес ма метам хамаша, да хыды тоха метам. Мано ми ходо як чизи безев шику, бьо бано ми ходо любой куркам. Ма ме гунки хо гной май, ма мисол габ задам хестам, мисол да габ на истину. Я савол пат, пичку это да метам. Ки родзя نه به خوش مونه نه به مونه کی روزه که همه خسر دیگه نامه کنم همه خسر تین من دو باری هم که دومه اگه روزی باشم این سر شعوری خوشا شبوت روشم پروست پلوس مونه که دومه اگه
просто барои модарш касам худа ага бовари кинен минусмонен намерасенш иншалло ҳар мумкин худо нахоҳад сарш мерас фаҳмидед на ки мехоҳад ки сари ҳама пас кунем ё қошоша бизанем магала сабаб накунем ки як гӯша бубурем ку гав занен инҷа барои инди چی کارت کنیم خیلی راست تیگه پا گو خیلی خیلی چی کار میکنیم نه تو بلد همیتا پورا میکنی خب میکنی بخش میکنی سورانوی گپ شم میکنی این ای پروس ها کون شا خلاص کرده سایده ایجا آزده نرسیش ما بخدا کون پو خلاص ها کسی ما گفتم اگر بایم گپ میستم ما مردگ بایم لاوس نویسم اگر یک سواد می‌دونی چه می‌سوم، ما خود می‌یابیم که می‌سوم پیاده شوند، بگه کی می‌سوم، تو بعدا دو دبی دیگه می‌سوم، دوباره کرد می‌دونم. ما می‌سوم، ما مردا گفته گفتم کام می‌سوم، اینکی توشم خالی، نه کام می‌سوم روزیه بخیزه می‌سوم می‌تونم آدرس مان. نه یک سواد زیادی شوا. ما سواد برای تو در کوردور نستیم، اما دو فچیک پو فچیک پوشیده ترسوک ستریپ. نه گوش کن. نه تو ازی با مدارت قسم خورده استی که دیگه کرونا نمیکنی، پرایل نه؟ میسوت نمی قطوجیکو قطوجیکو هستن میسو هم اگون کس بغیر از هر دشموی کرونا نمیکنه. این روز میسو ساشا تمام جشتگی بود جزو شدید را با اوجا بود دیگه کس رو قبیدیم فوتبول کدیمشه اینا با دیدیم با نوباتی تشید چه هر دو دیار رو زده هستم زده پروسه کم طرح شما میسود خیلی کار تمه کنی نگو که توجیکم تاگده توجیک مردم دایی خیلی آدم نیست اشخه که اونم باید مگه کم و توجیک مو دا پسی نمیزه با همه گنوم با کلمه گیرم و ما همه میسود پوبلیش نم گنوم با کلمه گیرم تو شتو ما خطو کده با بخش پرسی دیسه با بخش شما کین خطون ما شوی اپاد تا چی قگه پوینی تو گف زده سی شو ما خوب اما باشه بشم نبینم تا با چه دخته؟ دخته این دا پش مار دا پش این نمی قا پانجو نفر دروغ نگه ما؟ گف زا اخی دا پش پانجو نفر پانجو ادام پانجو سه ادام این ایسو دای ایا میروزی بورد دیگه یک دیگه لیفچیک پیفچیک نمی پشون ایا میروزی بورد چان ادامه که مرد تماشو دارین چان کسی مثال دیده ایسه مرد ما فادم بیتم ایمی روز ایبارد یکان ویدیو یکان افیری رقص بازی نمیشه دیگه ما مردگ باری لاوس نمیتم اگر شید ما میتم پوبلیش مثال ما دیگه ادام بیتم آدرس ما اگر شید همو ادام مثال بیوی لبای کار کنم مرد ما روزیم ما مردگ باری بایدم بیتم همه تونده که همی روز ایبارد اگر یکان افیری یکان صورتی نوجو یکان ستوریش نوجو شید ما لبای چی نمی آکای نمی روزی ایرونی نگیر میگن ما خود ما ایرونی نمیگیم دا اوجا ایرونی هم هست میشینه مثال نمیفهمن تو چیکه ما با من خودی قطعه مثل تو چیکه تو چیکه نمیفهمن ای گپ ای نمیفهمن مرا می نویسن که نمیفهم با ایرونی می نویسن که تو بعد مثلا نوزم جو بخون مگر یگون شنسه که ما نمیفهمی چی گفتی با فارسی خطا بگو بزنی همو گپ دا ما تو چیک بودن میزوم میکاشن دا پش تو چیکه چی گفتم اتون دی چی گفتم تو بخشش پرسیدم تو تمام مثال که تو شتو خطاب بود ما ایگه بگفتم و چی بایی زبا کشمای توجیک بودم؟ نه میگم خوشتا تروشم خوشتا بگیرین میگم روزه چیزی خدا داده ایتو داده نخو رنگی ها روز خوشا بچی میگو مثل دست ما دادم تا چیزی گفتایم بودم او دست ایتو دروغ های بوار میکنیم تو میلیون بار قسم خوردی با همو گخری تکا دستی فهم دستی ما توجیکی گاو زده سامیرون نه خدا روی تو توف کنن اگه با خدا بدیم این در پیش همین قودم سخن کرد بعد همین سخنش اگر با کرد ایز نش داخلش بدونکی یک گه های نیج موشه ای گه ده پاست های تمام نیجه پلیون تو سکرد مرد مردم نیجه تو جیگ تمام اگر تو نموس انسانی بیتونی داشته باشی باشا کشکنه تاثیر دکنه این همی ادام همی سو با قدرت الله با همی مسلمان خیلی مسلمان خدوان بخشنده ما همی روزی خیلی کنکرد نشب کشد فهمید کنکرد نموشت شپاوقا خورد و قدرتی همی میسو خداوان موی را سر میتین
دیوم بار تکرار میکنی و الله های کوینم یا دیوم بار ویدیو میدیو تا میبینم تو پسلیدنی کنته میشه و شیری مدر تو در پیش مردم قسم خورده ایسی ما قسم میخورم و وعده میتونم و الله با قسم خوردم خودشینی دیگه اگر ما یک افیر کنم اگر یک رتای نجو پشم یا یک صورت پروست با می تالکنوتس کنم با کنته گیوگی چی ما گفتم ما ادیس ما میتم خدا با خدا لیچ نبی لبوی کارم کن ما خواب میکنم برای که ما ستوی تاول چی مثلا ما خدا کپ خند نایستودم ما قسم خوردم با الله مثلا نایستودم دکپم ما میکنم ما با کلام میگیرم کن مثلا در پیش همه آدم که تماشتون ما میکنم با کلام میگیرم کن یا چی گفتم میتونم با کلام میگیرم ساعت پلیس مثلا ما میگم با تکرار میکنم کی شمورا و رنگی ساشا اکتیور نباشن چه ایسور میدیا ایجاده چه اکتیور ریجسور رو ایجاده ایگو اونا باید گروپ های دیگه توجی که دارن اکتیور بیا اخی در گجای بیا ادرساتین خیلی بیا ترام اکتیور بلا یک گفو میزنی سایت اچکو میکنیم ویدیو شب دارید میکنیم های سایتش من ندارم سایت، من یه صورت سایت دارم. تو چند تا سایت داری؟ یک تا سایت دارم. همون روز دارید دا سایت با چند سایت دارم دارید هست؟ روزی با ماشین رفتیم که؟ اوزی همجا میبینیم سایت دارشا، اوزی میبینیم ما چند تا دارم این سایت هم میگیرم اوزی های دست دارم. تزیخ نشد؟ خوی سایتی چی نداری؟ فرقش چیه؟ ارخیف هدیدی چند خواهد؟ ارخیف دیدی ساشا سایت سایت اکه در تلفن خودت مخ خدمت رو میتم تو میشه مخ خدمت رو لیش نه تلفن ما در تلفن فرقش نه سوز پسو مو حال میگه فرو شالیش روی کوکو ایکونا سرش تن کارش مو جنایت حساب میشه سیون کاکا بو ورته اگون که از برادرانی عزیز سری به باوتان در باونا سلام علیکم و رحمت الله و برکاته شد باشو خوبه ادون قدون قبول داشتم و علیکم سلام خدا را شکر برات ای رام گودا کیری خیکونم و بعد بشه رنگ سیا پرد سه شپالوخ اخورا را تو با سلام علیکم شب شد یا شدش خالد علیکم سلام خیلی دو ترا گفتی سیا ای لا بای گوگا لا بای لابای کار اون صفام دستی گابز ای درو ای درو نامه گاردن بلای نو تو جکلا نو زکان شوم ما اونو بشه بلا ما را پازشم پاد حیوان چیتن نو اگه جما بارل ما خطا که ما فهمیدم از گفتم تو ما همو گپه گفتم در نشاط تو شد تاجیکستان چی ما بخش پرس ما رایل خطا بود ما میسول کودک به اخلی کردم گپ گفتم باید فکر کنیم چه بگم مثال برای ما را درسی در زندگی کنیش نکی مثال پگه چی که گفتیم باشون باید فکر کنم آوا فهمیدم اکا جام بیا گاب زکر تو چی سخن داشتی؟ شای خدوان نگاه بونی آما تون بوشتایی ندفه شاما بخشش پرزدار اوز بیا میرا گوش کنیم پرزدار چی میگه گاب زکر سلام خدا خیلی میره سلام برادران عزیز ما یک چی بزنیم موکی که محقود تون شما بگو اکا امی اول یک سوال دارم امی ادام دفع اول شکا بیدگین یا کچ خیلی ما یکم برای دسته می شکا خیلی یکم برای که خبیده باشین شاگر ما یه ادام تاوام می شوسم گفتنیم که اگر امیر دفع اول خبیده باشین خیلی بخشیش پیش دوشه دیگه کنوشه که نکنه اگر خای عدیلی مو خبر دیگه خبی دینشه خای جوشه آز عنیق میکنه که در جو زندگی میکنه ما گفتم اکا ما گفتم ما جو امید دا یک اکا اگر ما یه بار بیا کار کردم ما بخش پرست نمیسام ما گفتم من گفتم میستم گفتم من میتم ادرسی توش ما دا یک ادام هم یک کار یا چی شید گفتم مثال اگر تکرار شد گفتم ادام خود بیا داری ما تو خیلی لبوی کردم ما با کلام میکنم یا بار دیگه برای همون گیم نگیریم مثلا تاریک کرد
یگون توجی قبیدگی نیست شد مو توجی که میگه که مو دا پاسی نمیزه باید نای خیلی همه گیران هر کور میکنن بخیزو قسم باید بخیزو قسم چند ویدیو که میکرمی درومت بنام یا الله قسم بوارا که یاد باید یه میکرو بکرم مسئله که میدن بخیزو قسم آزی آزی من به تکر شیری مدر شد ای او ویدیوش بلند دونه با شیری مدر قسم خوده تا مشت شپاقا خودگی های Ака, ака, моя видео, я дизон хедж буки, мачу. Не он видео. Алло. Э, они вот есть, я тебе прошу тахумозе. А? Что ты мне? Что ты да, ты на пол шаг башишь, когда ты не. در برایش باخ با کمیم تا یاد ندادی کی با الله خسام میگم آقا بنام یا الله خسام برات نمیخه کتاب کردن مو با هم خسام میگم آقا دو خسام چهار روز گفتم که بوم از زن زم کتیل زم ممکن است با خطا کرده باشم گفتم نکی ما هوزی ما هوزی میشود پولیش نه هم با بخشش پرسیدم آقا اگر تکرار شود تو لب باز کردن آقا باشیش تی نمراهی نمودی ات دیگه بود که گرفت بو این باشه که اوز اوز چوت از نکویم باید تو تی نیم دفعش دیگه همیشه نه باخه دو قسم میگم همین باشیم قبل دانش بو رفتم گیرم اینه همی روز مامورا سر دادم اینه می جای کش دیگه بود امجا دا بود دو ساعت پیش هوا دای جاش دیگه بود اوزی نه دیدی آخی برد باخه دو اینه همه ایتشه بگم Atmaske kendisine ki o zekeli timo sarın timo kasan kurdun bu basmak mı bu? Merbini ki bu durus bas bu konuşan zahmet var. Hey, ma ya çıra güftenim ki mu? Кому а мозги на ведро мира занимаете? Сколько очай другого бы не гака? Я гонжора, где си я гонжора? Дизи гуджотай. نه نمی‌آمد سایت نمی‌شود. گفته لی اگر نویسات نواخته دی اگر ویدیو تلاش بینم آمده.
Я бы тебя бахшиш просить. I'm okay. Bruna, if you don't. I'm at the Sarachi. Maradaro, Sarachi. You saw Tigger Nakin, you're going to the body of Chile. How much that boys and mama, the game sold fishing as a Muslim soul, madam, as you got this thing so. I have to give my own. Бегом ки то, что Ира эфир нам выбрали, чтобы вам все говно спокойно. Рома, да гия, все, мали говно все. Ма, бару дару, ма лично бегом мисол, я гон фикри бад накни, ки мисол хабиранс не, ма омаду мисол, ами одамо, мара фаму да, ки реально, ки хато мекни. Каким способом мисол, молодец мисол, способом молодец фаму да, ма ичи куфта нам это нам. ما خدمت قطعا فهمید ما یکم برای آمدن پیشام میشود ما یکم بار کمیسال گاب زدیم ما گفتیم بخشش میپرسیم باید برگه پولیش نه یکم برای ما را تبدیل کنیم اگر که دیم سعی باشه ای دیگر کپی که ما میشود دکونای وقتی اگر گفتم خیلی پگا بکار میکردم ای دیگر کپی بیان میشود لبای کار کنم ما را میارزشون لکی ما را یکم بار قبیدم ما پولیش نه بخشش هم ادم میپرسیم برای کپی خطاای گفتیم ایمی ساعت ایمی روز یکون ویدیو یکون چی نمیشود دیگه یکون افیر نمیشود میشود رقص بازی دیگه Сайт, мам, мисол, сайт, агар бэкшом, сайт обычный, с суратой обычный ранг, одами обычный издаг, миша, таун. Мам, я бада, ани хыдам бегум. Эм гапу, агар запчем, пагак я кор, так рор кад магар, эм гапу, абьё дама не шонтин, любой кором к ней. Таун. Йоха, пина миксим. Сайшит. Мали, короче, ама каса, хыдам не га, бон, тун. Агар бэшта, бисё, дам, мэ, бигу, шо, бон. Сахайн, кша. که خشم اون سوی کارو چی دوی همه کسی دوشید پونزا و چند هزار پدپیسی دوشید سبرایم برا خوب کسا شکل کنین خواهز مسلاب نکم چکا کنیم چکا نکنیم اکا همه کسا خدونی دوان کن روشا همه شد بیرون همه برویم همه شد بیرون همه شد بیرون Вот это телефон, ты мекина усмирал, пару усалить мекина. Не, мада телефон, я ходишь, мисал хамаша, медро, ходишь, мисал хамаша, там убри, ходишь, мама. Да, чай, да, дари муши. Але, я мака, сахаду не дам, он тут муши. А и вообще, дика, сэдэ. Бия, бакан, мисал, бегу, кубия, мисал, махана, мада, сэдэ, мада, убри, имна, ходи, мекина, мада, сэдэ, мекина, мада, کی باید کدومیت باید دوره؟ امای